حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد.